پکھی واساں نال نہ جوڑ یارانے، راہسی ساجھ نہ ݙوہاں ولاں دی۔ راہسی ساجھ نہ ݙوہاں ولاں دی، ہتھ نپ کے حسرت تیکوں جھلݨی پوسی، دھپ آزمائش دے تھلاں دی۔ اور سئیں تسی اپݨے گھر، اسی اپݨے گھر، دے مار نہ مٹھیاں ڳلاں دی۔ اساں ڄمدیاں جھڳیاں تکیاں، سانوں کوئی نی او لوڑ محلاں دی۔ من لیندا میرے لفظاں دا، تاریخ کسے مضمون اچ نئیں۔ پر ہور کسے دا ناں لکھݨا میری قلم دے یار قانون اچ نئیں۔ میرا کاوش توڑ نبھاوݨ دا، اے فیصلہ قطعاً جنون اچ نئیں۔ مر سڳداں تیݙے نال نبھیساں، مل ونڄݨا ساݙے خون اچ نئیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک اسے ٹیڑھے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو، پھر کریندے ہیں ولاگ شروع۔ ولاگ وی شروع کروں یا نہ کروں؟ اڄ کوئی ویڈیو بݨائی ہمی کائنا، میں کہ نہ ویڈیو کوئی بݨ آئی ہے، نہ ویڈیو بݨائی ہمی، میں کہ کوئی شعر و شاعری کیوں نہ سݨوا ݙیوں آپ لوگوں کو، میں کہ کیوں نہ شعر و شاعری سݨوا ݙیواں۔ جیکر میری شعر و شاعری تہاکوں پسند آوے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ہک میرا چینل ہے نا، موت پروگرام چینل ہے، اتھاں میں شعر و شاعری، پوئٹری پڑھداں تے ول او کوئی فرمائش آ ڳئے تے انہیں کوں فرمائش ہی پڑھ ݙینداں۔ آپ لوگوں کوں کوئی فرمائش بݨواوݨی ہووے تاں کمنٹ کریسو، میں تہاکوں کوئی فرمائش بݨا ݙیساں۔